ڪرايو، زيارت پنهنجي ڪرايو، زيارت پنهنجي ڪرايو. السلام عليڪم ورحمة الله وبرڪاته پروگرام آهي فلاح آخرت آئون آهيان انجنيئر شفيع محمد لاکو الحمد لله رب العالمين الصلاة والسلام على رسوله الڪريم اما بعد فاعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ناظرين ڪرام هي پروگرام ڪيترن سالن کان اسان هلايون پيا ۽ هر پروگرام ۾ نئون ٽاپڪ آڻيون ٿا پر ان جو تعلق قرآن سان آهي ۽ نبي ڪريم صلي الله عليه وسلم جي احاديث سان. اسان وٽ ٽيون ٽاپڪ ته آهي ئي ڪونه. ان کان علاوه هي جيڪي توهان پروگرام ڏسو ٿا اهي يوٽيوب تي هي اپلوڊ ٿين ٿا منهنجي نالي تي شفيع محمد لاکو توهان لکندؤ ته توهان کي سڀ پروگرام ملندا. ڪي اردوء ۾ آهن، ڪي انگريزي ۾ آهن، ڪي سنڌيء ۾ آهن. اڄ جيڪو آهي سو مان موضوع کنيو آهي الحمد لله. اصل ۾ الله تعاليٰ جيڪو انسان کي پيدا ڪيو آهي نه هن ڌرتيء تي، اهو اسان کي پيدا ڪرڻ جو مقصد اهو آهي ته هو هڪڙي اهڙي مخلوق ٺاهي اٿس جنهن کي هن آزاد ڪري ڇڏيو آهي. آزاد انهيء سينس ۾ ته عقل ڏنو اٿئين، سمجهه ڏني اٿئين ته ڏسان ته زندگي ڪيئن گذارين ٿا، مان جيڪو ڪريئيٽر آهيان، مان جيڪو ڪائنات ٺاهي آ، ڇا مون کان متاثر ٿين ٿا، نه ٿا ٿين، جي متاثر ٿين ٿا ته ڇا منهنجو ٿورو مڃن ٿا يا مون کي وساري ٿا ڇڏين. اهي جيڪي سڄيون ڳالهيون آهن انهيء لاء انسان کي الله سائين پيدا ڪيو آهي. باقي الله جي جيڪا ٻي مخلوق آهي انهيء کي ته آپشن ئي ڪونهي ڪو سٺي شيء ڪرڻ جو يا بري شيء ڪرڻ جو سواء انسانن ۽ جنن جي. جنن ۾ وري هڪڙو اهڙو گروپ آهي جنهن ته شروع کان ئي چئي ڇڏيو آهي ته اسان سڌرنداسين ڪونه ۽ جيڪو آهي سو توهان هن انسان کي پيدا ڪري هن کي ايڏي عزت ڏئي توهان اسان جي حق تلفي ڪئي آهي الله کي چون ٿا تنهن جي ڪري اسان هي جيڪي تو هن کي پاور ڏنو آهي ته سٺا ٿين يا بڇڙا ٿين انهي ۾ اسان سان شامل ٿينداسين هن کي اسين بڇڙو ڪنداسين ۽ توهان جا ناشڪرا ٿيندا. الله تعاليٰ چيو ٺيڪ آهي توهان کي موڪل آهي پوء آئون به وري انهي توهان جي انهي توڙ ۾ هنن کي مان هڪڙو ڪتاب ڏيندس جيڪڏهن هن کي هي پڙهي ۽ زندگي گذاريندا ته اهو توهان کان بچي ويندا ۽ هن ڪتاب ۾ الله جي رسول صلي الله عليه وسلم جي تعليمات به آهن الله تعالي سڌو سنئون ان قرآن ۾ اسان سان ڳالهايو آهي ۽ پلس ڪجهه نبي ڪريم صلي الله عليه وسلم جون جيڪي صحيح حديثون اهي به اسان تائين پهتليون آهن. ته اڄ منهنجو موضوع آهي الحمد لله انهي جي باري ۾ نبي ڪريم صلي الله عليه وسلم فرمايو آهي ته شروع ٿا ڪيون اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم سڀ کان پهرين ته نبي ڪريم صلي الله فرمائي ٿو ته افضل ذڪر جيڪو آهي افضل ذڪر اهو آهي لا اله الا الله معنيٰ ته افضل ذڪر اهو آهي ته اهو عقيدو رکڻ ۽ ان عقيدي تي زندگي گذارڻ ته سڀ ڪجهه نفعي نقصان جو مالڪ الله آهي ۽ الله تعاليٰ پنهنجا پاور ڪنهن کي ورهايا ڪونهن ڪي الله تعاليٰ پنهنجو ڪو اهڙو اسسٽنٽ ڪونه مقرر ڪيو آهي جيڪو الله جي طرفان اسان کي نقصان ڏئي ۽ اسان کي فائدو ڏئي. معنيٰ هو ڊائريڪٽلي هن دنيا جي سسٽم کي هلائي ٿو اهو آهي لا اله الا الله جو مطلب. تنهن جي ڪر اهو جيڪو ڪانسيپٽ هندو ڀائرن جو آهي ته هنن بزرگن جون مورتيون لڳايون آهن ڇاڪاڻ انهن وٽ قبرون ڪونهن ته اهي جيڪي مورتون هنن جي ولين ۽ بزرگن جون آهن، هن جو عقيدو آهي ته جيڪڏهن اسين مورتيء جي آڏو وڃي بيهي هن سان ڳالهايون ٿا ته اها مورتي جيڪا اسان موبائل وانگر ڪم ڪري ۽ جيڪو بزرگ شخصيت آهي هندن جي اها ڀڳوان وٽ ويٺي آهي ته انهيء تائين آواز مورتي پهچائيندي اهو وري ڀڳوان کان سفارش ڪري اسان کي ڪم ڪرائي ڏيندو. اهو ڪانسيپٽ هندن جو آهي تنهن ڪري اسان جو گهڻي ڀاڱي پاڪستان ۾ يا هندستان ۾ جيڪو اسلام آهي هندواڻو ٿي ويو آهي معنيٰ جيڪي به قرآن کان هٽيل حرڪتون اسين ڪيون ٿا سڀ اسان هندن کان ورتيون آهن تنهن تي رسول الله صلي الله عليه وسلم فرمايو افضل ذڪر لا اله الا الله چي ٻيا جيڪي وڻيو سو ڪيو پر جيڪو افضل ذڪر اهو آهي ته سڀ ڪم الله جي هٿ ۾ آهن الله جو ڪو پارٽنر ڪونهي ڪو اسان جي دلين جي راز کي ڄاڻي ٿو اهو آهي ذڪر جيڪو سڀ کان وڏو ذڪر آهي جيڪڏهن توهان انهي کي چنبڙي پئو ته باقي ٻيون شيون معمولي آهن ۽ افضل دعا ۽ سڀ کان بهترين دعا آهي الحمدلله الله تعالي جو قرض ادا ڪرڻو. ڪهڙو آهي الحمدلله معنيٰ الله سائين تنهنجي تعريف آهي يعني شڪر الله سائين تنهنجو. هي جيڪو اسين پاڻي پيئون ٿا ان جي قيمت آهي الحمدلله يا شڪر الحمدلله ڳالهه ساڳي آهي. ته اها جيڪا اسان شيء الله جون نعمتون استعمال ڪيون ٿا ان جي هتي جو هتي اسان کي اوڌر ناهي ڪرڻي پيمينٽ ڏيڻي آهي ۽ اهو آهي افضل دعا الحمدلله. تنهن جي ڪر قرآن شريف ۾ اڄ منهنجو موضوع آهي الحمد لله. الله تعاليٰ فرمائي ٿو قل الحمد لله، چئي ٿو توهان کي چوڻ کپي نه ته الله سائين تنهنجي تعريف آهي، واهه جا ڪم ڪيا اٿئي. چي انهي لاء ته مون توهان کي پيدا ڪيو آهي. چئي ٿو سيريڪم آياتي، باقي زندگيء ۾ ان الحمد لله کي جسٽيفاء ڪرڻ لاء توهان کي اهڙيون شيون ڏيکاريون وينديون فتعرفونها جو توهان الله کي سڃاڻي ويندؤ ته هي الله هيء قدرت ٺاهي آهي ۽ پوء چوندؤ الحمد لله مجبور ٿي ڏسو نه ڪا چڱي شيء ڏسو ٿا ڇا چوندا آهيو ويري گڊ واهه واهه سائين واهه جي ٺاهي اٿئي ڪا تصوير ڪا ڪرسي ڪو ڪوٽ پلنگ چئي ٿو وما ربک بغافل عما تعملون معنيٰ الله توهان کي مانيٽرنگ ڪري پئي ٿو توهان جي ذري ذري شيء جي هو رڪارڊ رکي ويٺو تنهن جي ڪري الله غافل ناهي جيڪو ڪيو ٿا مثال طور هي ننڍڙو ٻار آ ڏسو هي پاڻ پنڌ ٿو ڪري نه هاڻي پاڻ هلي پئي ٿو معنيٰ هي بيلنسنگ پاڻ ٿو ڪري توهان کي خبر آ ته انسان جا پير صفا ننڍا آهن اهي پير قابل ئي ڪونهن ڪي جو توهان ان تي سڌو بيهي سگهو ڇو ته ان جي سائيز ننڍڙي آ ۽ ۽ پر انهن کي بيلنس ٿي رهيو آهي ۽ بيلنس ڪير ٿو ڪري هي جيڪو ڪنن ۾ رنگ آهي اسان کي پيل انهي ۾ پاڻي پيل آهي اها رنگ ڦري ٿي ڪمپيوٽر وانگر ته پوء اسان بيلنس ٿي ٿا وڃون جيئن هي ڏسو هڪڙو ماڻهو رسي تي هلي ٿو ته لٺ کنئي اٿئي نه اها بيلنسنگ جي لاء آهي هاڻي اسان جي بيلنسنگ ڪير ٿو ڪري اسان جي بيلنسنگ هي انسان جو برين جو ڪمپيوٽرائيز برين آ ڪنن ۾ جيڪي رنگون لڳليون آهن اهي بيلنس ٿيون ڪن ته انهي ڏسي سسٽم کي ته الله سائين ننڍڙو ٻارڙو آ هن کي لٺ به ڪانهي هٿ ۾ ڪيئن هلي ٿو ته انهي تي الله جي تعريف ٿيندي الحمدلله ۽ ڪنهن به انسان کي ڏسون ٿا ننڍڙا ٻار آهن موناليزا آهي الله تعاليٰ انسان جا ٻارن جون ڪيئن اکيون ٺاهيون آهن ته انهن جي ڪريئيشن کي ڏسي ته ڪيئن هي ڪهڙي پاڻيء جي ڦڙي مان ۽ وڌي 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 ههڙا سهڻيون شڪليون ٺهيون آهن ته انهيء تي چئبو الحمدلله يا وري توهان نيچر ۾ ويندؤ ٻاهر الله جون سينريون ڏسندؤ ان جا باغ ڏسندؤ ان جا چشما ڏسندؤ وري بدڪون ڏسندؤ پکي ڏسندؤ ته الله جي ڊزائين کي توهان متاثر ٿي چوندؤ الحمدلله معنيٰ ويري گڊ سائين واهه جو ڪم ڪيو ٿي ويل ڊن الله سائين واهه واهه زبردست ليڪن الله فرمائي ٿو ته اهي ته مان سڀ شيون توهان سان ڪيان پيو ٿو. چئي ٿو وان ربک لذو فضل علی الناس الله ته چئي ٿو ته مان الله جو رب توهان جي مٿان فضل پيو ٿو ڪري توهان کي اکيون ڏنيون اٿئي توهان ڏسو ته ڪيئن اکين سان توهان ڏسو ٿا وري ڳالهائڻ جو ڏنو اٿئي يعني الله تعاليٰ ته اهو فضل توهان جي چوڌاري پکيڙي ڇڏيو آهي هيڏي به نهاريندؤ ته الله جي تعريف ڪرڻي پوندؤ مٿي نهاريندؤ الله جي تعريف چئي ٿو ولڪن اڪثرهم لا يشڪرون پر اڪثريت نائنٽي پرسينٽ ماڻهو اهي انڌن، ٻوڙن ۽ گونگن وانگر نهارين ٿا ۽ تنهن جي ڪري هو الله جي ان ڪاريگريء کان ته متاثر ٿين ئي ڪونه ٿا. هو ته چوندا اهي مڙئي دنيا جو دستور هلي پئي ٿو، ها ماڻهو ائين ئي ڄمندا آهن ولڪن اڪثرهم لا يشڪرون اڪثر ماڻهو الله جو شڪر ڪن ڪونه ٿا. حالانڪه رب سائين ڇا ٿو چئي؟ واذ تاذن ربڪم الله تعاليٰ اهو گر قرآن ۾ ڏيکاريو آهي. الله تعاليٰ قرآن ۾ ڏسيو آهي ۽ اعلان ڪرايو اٿئين لئن شڪرتم جي توهان الله جو شڪر ڪندؤ معنيٰ پيمينٽ ڪيو پاڻي پيو ته پوء چئو شڪر الحمدلله شڪر الحمدلله جي چيو ته الله توهان کي اهو پاڻي جي توهان الله سائين کي پيمينٽ ڪري ڇڏي هاڻي توهان ڏي اوڌر ڪانهي الله جي پر جيڪڏهن الله جون نعمتون کائيندؤ الله جون مڇيون کائيندؤ الله جا ٻار توهان وٽ اچن ٿا انهن کي ڏسندؤ ننڍڙا ٻار جيڪي توهان جي گهر ۾ پيدا ٿين ٿا، انهن تي جي الله جو شڪر نه ڪندؤ ته اوڌر ٿي ۽ جي اوڌر توهان جي وڌي وئي ۽ مري ويؤ اوڌرون ڪري الله سان ته اهي توهان جا نيڪ اعمال جيڪي آهن، نيڪيون، انهي مان اهو پئسا کڻندو پر جي ڏيندا ويندؤ ته پوء جيڪو آهي سو الله تعاليٰ توهان کي وڌائيندو. هاڻي ڏسو نه هڪڙي دڪان تي اسين اوڌر تي سودو ٿا کڻون ته سودو کڻنداسين ته ظاهر آهي ڪا حد ايندي ته چوندو دڪان وارو بابا پويان پئسا ته ڏيو مان ڇا جو توهان کي ڏيان. هتي رب چئي ٿو واذ تاذن ربڪم ربڪم الله تعاليٰ اهو اعلان ڪرايو آهي لئن شڪرتم لازيدنڪم جي شڪر ڪندا ايندو ته اڃا به وڌائيندوسان. الله چوندو هي ته اوڌر ئي ڪونه ٿو ڪري پاڻي ٿو پي چئي ٿو الحمد الحمد شڪر الحمدلله ماني ٿو کائي چئي شڪر الحمدلله وري اکين تي غور ٿو ڪري چئي ٿو شڪر الحمدلله وري پنهنجي صحت تي غور ٿو ڪري چئي ٿو شڪر الحمدلله ته الله چئي ٿو اوڌر ئي ڪونه ٿو ڪري ڏيوس وڌايوس پوء رزق به وڌندو توهان جي صحت به سٺي رهندي. ولئن ڪفرتم باقي جي اوڌر ڪندا ويندؤ ۽ ڪفر ڪيو معنيٰ اوڌر ڪندؤ هتي معنيٰ هلي پئي ٿي جيڪو شڪر نه ڪري ڪفرتم جو معنيٰ ناشڪرا ٿيندؤ ان عذابي لشديد پوء ته پاس ڪونه ٿيندؤ پوء ته توهان جي جيڪي نيڪيون ڪڏهن ڪيون به هوندؤ ته انهيء مان اسان مائنس ڪري الله پنهنجو قرض کڻندو پهرين تنهن جي ڪري رسول الله صلي الله عليه وسلم فرمايو آهي صحيح مسلم ۾ ته عجبا لامر مؤمن چئي ٿو جيڪو الله جي هن قرآن کي، هن ڪورس جي ڪتاب کي پنهنجي ٻوليء ۾ سمجهي پڙهي ٿو ۽ ان جي نتيجي ۾ مؤمن ٿي ٿو وڃي ته پوء چئي ٿو انهيء مؤمن تي ته عجيب عجب آ معنيٰ واهه جو اهو مؤمن آ ان امره ڪله خير ڇو ته هي ڪورس مان پڙهي ۽ انهيء تان عمل ڪري ٿو تنهن ڪري هن جي هر عمل ۾ خير هوندو ۽ هن کي مارڪون ملنديون هونديون نگيٽو نه پازيٽو وليس ذاڪ لاحد الا المؤمن مؤمن کان علاوه اهو اها جيڪا شيء ڪنهن کي ڪانه ٿي ملي مؤمن جيڪو هن کي سمجهي پڙهي ٿو انهيء مطابق زندگي گذاري ٿو ته پوء اها شيء انهيء کي ملي ٿي ٻئي کي نٿي ملي ۽ ڇا شيء آهي هن کي ٿي اچي؟ ان اصابته سراء شڪر جڏهن به هن کي ڪا نيڪي ملي ٿي، ڪا عزت ملي ٿي، ڪو رزق وڌي ملي ٿو، صحت ملي ٿي ته شڪر ٿو ڪري. فڪان خيرا له انهي ۾ به ڪمائي ٿو وڃي، ڪامياب آ، ڪلا پنهنجو پنهنجو جيڪو آهي سو ڪمال آهي هن شخصيت جو. ان اصابته ضراء پر جيڪڏهن ڪا تڪليف پهچي ٿي ته صبر ته مڙس ماڻهو ٿي ان کي منهن ٿو ڏئي، فڪان خير له ته اهو به ان لاء بهتر آهي. ته اهو آهي هڪڙي مؤمن جو جنهن تي عرب نبي ڪريم صلعم فرمايو ته عجب آهي هن مؤمن تي ته هر حال ۾ مارڪون پئي ٿو کڻي. تنهن جي ڪري رب سائين فرمائي ٿو فلله الحمد رب السماوات ورب الارض رب الارض و رب العالمين چئي ٿو ته ڏسو نه توهان ڏسو ته الله سائين زمين آسمان ڪيئن پيدا ڪيو آهي زمين هوا ۾ بيٺي آهي نه ڪو رسو اٿس نه ڪو ٿنڀ اٿس سج چنڊ تارا ائين ٽنگيا بيٺا آهن ايڏو وزن اٿن جنهن جي ڪا ڳالهه ڪانهي ڪا ۽ اهو سڄي عالم کي پيدا ڪندڙ رب آهي ته پوء پوء ته اهڙي رب جي تعريف ته حق آهي نه ته پوء وري شڪر ڪجي ۽ جيڪو آهي سو شاهه لطيف هن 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 آيت کي ڇا کنيو آ چئي ٿو ته ري ٿنڀي ري ٿوڻي ڇپر تون ڇانء معنيٰ نه ٿس ٿنڀ نه ٿس ڪا رسي ٻڌل اٿس هي ڇپر جيڪو آسمان معنيٰ ڪائنات ڇانء تو هن کي ڇانئي ڇڏيو آ تنهن جي ڪري اڳتي چوي ٿو ته ڪڄاڙو ڪهان آهين هيڏو تون ڪاريگر آهين، توکي مان ڇا حال احوال ڏيان، توکي معلوم سڀ ڪو، توکي ته سڀ شيء جي خبر آهي، منهنجي اندر جي به خبر آهي. ڪمال ڪري ڇڏيئي نه اهو شاهه صاحب. بريڪ ٿا وٺون، بريڪ کان پوء اڳتي پروگرام جاري رکنداسين. ڪرايو زيارت پنهنجي ڪرايو زيارت پنهنجي ڪرايو. السلام عليڪم ورحمة الله وبرڪاته پروگرام فلاح آخرت ۾ ڀليڪار اڄ هلي پيو موضوع الحمد لله انهي جي باري ۾ اقوال آهن هاڻي مان اهو ڪنفرم نه ڪري سگهيو آهيان ته هي حديث آ يا ڪنهن عالم جا اقوال آهن پر ڳالهه سڀ سچي آ چئي ٿو ماذا تعرف ان الحمد لله چئي ته توهان کي خبر آهي ته الحمدلله جو پاور ڇا آهي؟ الحمدلله جو سيڪريٽ ڇا آهي؟ الحمدلله الله کي ڇو ٿو وڻي؟ ۽ الحمد الحمد معنيٰ الله تعاليٰ جي thank you ڪرڻ، الله جو حمد ڪرڻ مان فائدا ڪهڙا آهن؟ ڪيئن الله رزق وڌائي ٿو، ڪيئن الله بيماريون دور ڪري ٿو؟ چئي ان جي ٻڌو ڳالهه. چئي ٿو عربيء ۾ آهي چئي ٿو اول ڪلمة قائل آدم چئي الحمدلله جو پهريون لفظ آدم عليه السلام جي وات مان نڪتو جڏهن الله هن کي روح ڦوڪيو يعني جيئن ئي هن کي روح ڦوڪيائين جسم ته اڳي ئي ٺاهي ڇڏيو هئائينس جيئن ئي هن کي روح ڦوڪيائين ته جيئن جاڳيو ته پهريون لفظ جيڪو زبان مان ڪڍي ٿو چئي ٿو الحمدلله وري ٻي شيء اول ڪلمة في القرآن هن قرآن پاڪ ۾ جيڪڏهن تان کوليندو شروع شروع ۾ ته سڀ کان پهريون جيڪو پهريون لفظ اچي ٿو قرآن شريف ۾ اجو هي سورة فاتحه ڇا ٿو اچي؟ الحمد لله رب العالمين معنيٰ قرآن شريف جو پهريون جملو آهي الحمد لله ۽ وري ٿو چوي ته افضل دعا سڀ کان بهترين دعا جيڪا آهي اها آهي ائين چوڻ الحمد لله معنيٰ دعا ٿا ڪيون الله کي الله سائين واه واه الله سائين ڪمال آهي الله سائين زبردست اها تعريف آهي الله جي اها دعا آهي ان کان پوء افضل الناس يوم القيامت حامدون ڇا آهي ته قيامت جي ڏينهن تي افضل ناس معنيٰ ڪامياب پاس ٿيندڙ هي پيپر آ نه هن قرآن پاڪ ۾ چار پيپر ٿين ٿا چار پيپر ۽ اهو سورة العصر ۾ چئني جا ٽائيٽل مليل والعصر ان الانسان لفي خسر چئي ٿو پاس ناپاس ٿيندڙ وارا ويندا خساري ۾ الا الذين سواء والعصر ان الانسان لفي خسر الا الذين آمنوا پهرين ته ايمان جو چيپٽر آهي ان ۾ توهان کي پاس ٿيڻو آهي وعملوا الصالحات ۽ ٻيو آهي وري هن قرآن مطابق نيڪ عمل ڪرڻا آهن ٻه چيپٽر وتواصوا بالحق معنيٰ هن قرآن هڪڙو نظام ٿو قائم ڪرڻ چاهي جنهن کي حق جو نظام ڪجي ٿو انهي لاء جماعت ٺاهڻ انهي لاء هڪ ٻئي کي نصيحت ڪرڻ وتواصوا بالصبر ۽ پوء ان نظام کي قائم ڪرڻ لاء توهان کي تڪليف ايندي، توهان تي لڙايون ٿينديون ته وتواصوا بالحق ته ان حق کي سهڻ جي ۽ وتواصوا بالصبر صبر معنيٰ بهادريء سان الله جو نظام قائم ڪرڻ اهي چار پيپر آهن چارئي پيپر انهن جا ڪنٽينٽس يا ان جا جيڪو مواد آهن قرآن ۾ يعني چئني پيپرن جو تنهن جي ڪري افضل الناس معنيٰ افضل الناس بهترين انسان افضل انسان جيڪي چئني پيپرن ۾ پاس ٿي وڃن ٿا يوم القيامت اهي آهن جيڪي ڪندا الحامدون جيڪي الله جي هر وقت تعريف ڪندا هئا. غراس الجنت جنت جو جيڪو ٻوٽو آ بها ختام الدنيا والآخره تقال عند الفرح ته جيڪڏهن انسان کي خوشي آ تڏهن به چوندو الحمدلله ۽ ۽ وعند الحزن ۽ جيڪڏهن ڏک ۾ آ تڏهن به چوندو الحمد لله وعلي ڪل حال هر حال ۾ اهو چوندو الحمد لله ته اهي هن حامدون اهي افضل الناس اهي هن تنهن جي ڪري هي چئي ٿو اللهم اي منهنجا رب سائين لڪ الحمد تنهنجي هر وقت تعريف آ حتي ترضا مان چوندو رهندس جيستائين تون راضي نه ٿي وڃين ولڪ الحمد اذا رضيت ۽ تنهنجي حمد آ تنهنجو جڏهن تون راضي ٿي وڃين ۽ لڪ الحمد بعد الرضا ۽ تون راضي ٿيڻ کان پوء به الحمد ڇو ته مان جنت ۾ وڃي تنهنجي تعريف ڪندس. اهو آهي ايٽم بم انسان جو الحمد لله چوڻ. رب سائين فرمائي ٿو الحمد لله الله جي تعريف آ ان جو حمد آ الذي جنهن خلق السماوات والارض جنهن هن سڄي ڪائنات کي پيدا ڪيو. آسان آ پيدا ڪرڻ. هي ڏسو ڌرتي رڳو ڏسو ته ڌرتيء ۾ ڇا رکيو اٿس؟ ماکيون رکيون اٿس، گل رکيا اٿس، درياء رکيا اٿس، برفون رکيون اٿس. وري هيء مٽي اهڙي ٺاهي اٿس، کائڻ ۾ ته مٽي آ، پر اها مٽي جيڪا ٻڪ ۾ کڻون ٿا، اهو هن ڪائنات جو سڀ کان وڏو عجب خزانو آ. هي ٻڪ مٽيء جو، جيڪڏهن انهيء ۾ ڪڻڪ جو داڻو وجهندؤ ته اها مٽيء جي اندر ايڏا وٽيمن شيون جو ڪڻڪ نڪري پوندي، سلو جنهن ۾ سئو داڻا هوندا. جوئر جو داڻو هن ٻڪ ۾ وجهندؤ جوئر نڪري پوندي، سرهه جو داڻو وجهندؤ تيل نڪري پوندو. هي ڇا آهي؟ هيء مٽي هڪڙي عجيب شيء آهي جنهن کي اسان لتاڙي وڃون ٿا، پر هي الله جو خزانو آهي، تنهن جي ڪري الله فرمائي ٿو ته جنهن زمين آسمان پيدا ڪيو آهي، وجعل الظلمات والنور ۽ پوء ڏينهن به پيدا ڪيو اٿئين، رات به پيدا ڪئي اٿئين. تنهن جي ڪري ٻيو معنيٰ آهي ته هن ۾ انسان برايون به الله رکيون آهن ته نيڪيون به رکيون آهن. ثم الذين ڪفروا بربهم يعدلون پوء جيڪي الله جي تعريف نه ٿا ڪن اهي وري چون ٿا ته هي زمانو هلي پئي ٿو، ڪڻڪ پاڻهي پيدا ٿيندي، سڀ ڪجهه معنيٰ الله سان برابري ٿا ڪن، برابري ٿا ڪن الله جي ۽ پوء شرڪ ٿا ڪن. ته هي فلاڻو به هي اسان کي پٽ ڏيندو، هي فلاڻو به اسان کي پٽ ڏيندو، ڪير ڪونه ڏيندو، سڀ ڪجهه الله جي هٿ ۾ آهي. بريڪ وٺون ٿا، پوء انشاء الله بريڪ کان پوء. ڪرايو زيارت پنهنجي ڪرايو زيارت پنهنجي ڪرايو. السلام عليڪم ورحمة الله وبرڪاته پروگرام فلاح آخرت ۾ آئون آهيان انجنيئر شفيع محمد لاکو موضوع اسان جو آ الحمدلله اهو لفظ ڇا آهي ان جو پاور ڇا آهي ۽ جيڪي ماڻهو الحمد سان پنهنجي زندگي گذارين ٿا اهي الله جي آڏو افضل نه آهن ڇو ته هي الحمد ڪرڻ معنيٰ ان مالڪ کي رٽرن بيڪ ڪرڻو آهي ته الله سائين واهه جو ڪم ڪيو اٿئي الله سائين ڇا تو پاڻي ٺاهيو آهي پيئون ٿا پياس لهي ٿي وڃي الله سائين تو پاڻي ۾ اهڙي شيء رکي آهي جيڪا اسان کي صحت ڏئي ٿي الله سائين اکين جي تنهنجي ڏني اٿئي تنهنجي لاء حمد ڪيون ٿا اهو آهي الله کي موٽ ڏيڻ. هتي اسان گڏهه ڪتا ڪونهيون جو الله جون شيون کائي وري اوڳرائي ڏئي سمهي پئون لت ڏئي. نه، اسين الله جا ٻانها آهيون، ماني کائڻ مهل بسم الله الرحمٰن الرحيم چونداسين ۽ جڏهن ماني کائي بس ڪنداسين چونداسين شڪر الحمدلله. اها الله کي پيمينٽ ڏيڻي آهي. پر جيڪڏهن هڪڙو ماڻهو ۽ خوشيء ۾ به ڏيڻو آهي، صحت ۾ به الله جي تعريف ڪرڻي آهي ۽ ڏک ۾ به الله کان ٻاڏڻو آهي. هڪڙي قرآن شريف ۾ ڇا ٿو اچي سورة الانعام جي آيت نمبر 43. رب سائين فرمائي ٿو بسم الله الرحمٰن الرحيم فلولا اذ جاءهم باسنا چي ٿو پوء هڪڙا ته ماڻهو آهن جڏهن منهنجي تڪليف ٿي پهچي جڏهن آزمائش ڏيان ٿو هن دنيا ۾ تضرعوا ته مون کي پڪارين نه ٻاڏائن جيئن شاهه لطيف ڇا ٿو چئي چئي ٿو ستا اٿي جاڳ ننڊ نه ڪجي ايتري سلطاني سهاڳ ننڊ ڪندي نه ٿئي بابا توکي تڪليف آ تنهنجي گهر ۾ بيماري آ تو تي قرض آهن، تنهن رڳو رلي وجهيو ستو پئين، اٿ سلطاني سهاڳ، معنيٰ هي تڪليفون دور نه ٿينديون، ننڊ سان ڪونه ٿينديون، تنهن تي الله ٿو چئي، فلو لا اذ جاءهم باسنا، جڏهن ڪنهن وٽ تڪليف جڏهن ڪا پهتي آ، تضرعوا ته پوء ڇو نه ٿو مون کي پڪاري، ڇو نه ٿو مون سان ڳالهائي، مان ڏني اٿمانس، مان ئي لاهي ٿو سگهان ته جهولي جهلي نه ويهي، تهجد پڙهي، نمازون پڙهي، منهنجي آڏو ٻاڏائي، منهنجي آڏو مون کان روئي گهري، ليڪن اهڙو نڀاڳو آ، ولاڪن قست قلوبهم پر دل اهڙي ٿي وئي جهڙو پٿر معنيٰ الله ڏي ته هن جي ڳالهه وڃي ئي ڪانه ٿي. وتندو درخواستون ڏيندو ويندو گهر ۾ جهيڙا ڪندو ڀانڊا ڪندو دلا ڀڃندو ڪاوڙ ۾ پر الله ڏي ڪونه موٽي کائيندو دل سخت ٿي وئي اٿس وزين لهم الشيطان ما ڪانوا يعملون اهي سڀ شيطان هن جي نيچر ئي چينج ڪرائي ڇڏي آهي. شيطان سان ياري رکڻ جي ڪري، جوا ڪرڻ جي ڪري، زنا ڪرڻ جي ڪري، گلائن ڪرڻ جي ڪري شيطان تي غالب اچي ويا، دل سخت ٿي وئي اٿس، تڪليف ۾ الله کي اهو ماڻهو سڏيندو ئي ڪونه. شيطان هن کي جيڪو سو پنهنجو جيڪو ڪم ڪري ٿو انهيء کي چئي ٿو هي واهه جو ڪم آهي، ڇا جون ٻيون ڳالهيون. تنهن جي ڪر الله فرمائي ٿو ته پوء اهڙن ظالم جيڪي الله تعاليٰ جي نعمتن کان ان جو ريڪگنائيز نه ٿا ڪن ته پوء اهي جيڪڏهن اڳتي هلي ظلم ڪن ٿا ته پوء الله سائين ڇا ٿو چئي فقطع دابر القوم الذين ظلموا پوء اهڙن ظالمن جي الله پاڙ ڪٽي ٿو ڇڏي والحمد لله رب العالمين حمد آ رب العالمين جو الله تعالي فرمائي ٿو ته الحمد لله الذي وهب لي علي الڪبر اسماعيل و اسحاق حضرت ابراهيم عليه السلام جڏهن صفا جھور بزرگ ٿي ويو پوڙهو ٿي ويو ته الائي دل ۾ ڇا ٿيس ۽ الله کان پٽ گهري ورتائين ته جڏهن ڄائوس ته چئي ٿو الحمد لله واهه سائين الله سائين ڇا تنهنجي تعريف ڪيان الذي جنهن به هب لي علي الڪبر مان جھور پوڙهو ٿي ويو جنهن ۾ ٻار جو پيدا ڪرڻ فزيڪلي ممڪن ڪونه هو تو مون کي ڏنو اسماعيل وري پوٽو اسحاق عليه السلام ته اسان کي ٿو چوي ٻڌو ٻڌو چئي ٿو ان ربي ڪن کولي ٻڌو منهنجو رب لسميع الدعاء دعائون ٻڌي ٿو. تنهن ڪري مان شاهه لطيف کي ڪيئن انهيء لاء ڳائيندو آهيان جو ڇا ٿو چوي، جيڏو تنهنجو نانء ٻاجهه به اوڏيائي مڱان. ڪمال ڪري ڇڏيو اٿس. جيڏو تنهنجو نانء ٻاجهه به اوڏيائي مڱان. ان ربي لسميع الدعاء بيشڪ الله سائين ٻڌي به ٿو. وچ تي ڪا شيء ڪانهي ڪا جو هڪڙي کي چئون اهو وڃي الله کي چئي. ڊائريڪٽ الله توهان جي دل سان توهان جو واسطو رکيو ويٺو آهي. تنهن جي ڪر الله چئي ٿو وقل الحمد لله چئي ٿو چئو الحمد لله الله سائين چئون ته ٿا پر هي ڪو اسپيشل الحمد لله ٿو اسان کان چورائين ڇا ڇو ته هر وقت اسان ته چئون ٿا پاڻي پي چئون ٿا شڪر الحمد لله ماني کائي چئون ٿا شڪر الحمد لله پر هاڻي ٿو چئي اهو ته تان چئو ٿا ڪڏهن وسري ٿو پر هي ضرور چئو ڇا جي ڪري چئي ٿو الذي انهيء لاء مون کي چئو ته الحمد لله جا جي ڪري لم يتخذ ولدا ته آئون پٽ ڪونه پيدا ڪيو آهي. معنيٰ مون شادي ڪانه ڪئي آهي، زال ڪانهي ڪا، سس ڪانهي ڪا، پٽ ڪونهي، پوٽرا ڪونهن، نياڻا ڪونهن، ڪا شيء منهنجي ڪا فيملي ڪانهي ڪا، جي هجي هان ته توهان مري وڃو هان. ڪڏهن پوٽي جي پويان ان کي پيا سجدا ڪيو هان ته ڪڏهن ڏوهٽي کي پيا سجدا ڪيو هان ته ڪڏهن نياڻيء کي پيا سجدا ڪيو هان. الله چئي ٿو منهنجي تعريف ڪيو جو مان اڪيلو آهيان، اڪيلو آهيان، منهنجي ڪا ڪنهن سان رشتيداري ڪونهي، نه مون ڪنهن کي ڄڻيو آهي نه مان ڪنهن مان ڄائو آهيان. ۽ ٻيو ولم يڪن له شريڪ في الملڪ هل اولاد ته ڪونهيس ڪو پر پارٽنر هجنس، ڪنهن چنڊ ٺاهيو هجي ڪنهن سج ٺاهيو، چي نه منهنجي تعريف ڪيو، الحمد چئو جو مون کي هن دنيا ٺاهڻ ۾ مون سان ڪير پارٽنر ڪونهي ڪو. ۽ ولم يڪن له ولي من الذل ۽ نه وري مون کي ڪا ضرورت آ، سپورٽ آ جو مان ڪمزور ٿي ويو آهيان ڪا شيء نه ٿو ٺاهي سگهان ته مون کي ڪو دوست کپي. الله تعاليٰ ڪنهن شيء هر شيء کان بري آ، هو مالڪ آ، اڪيلو آ، پاور فل آ، اسان جون دعائون ٻڌي ٿو ۽ سڀ ڊسيشنون پاڻ ڪري ٿو. الله جي ڊسيشن ۾ ڪير هن سان شيئر ڪونه ٿو ڪري. تنهن جي ڪري اهو اسان وٽ هندو اسلام اچي ويا جو هنن مورتيون لڳايون آهن پنهنجي بزرگن جون ته انهن کي چونداسين ته اهي هن بزرگ جيڪو هنن جو جنهن جي مورتي آهي اهو جنت ۾ ڀڳوان وٽ ويٺو آهي سفارش ڪرائيندو اسان وٽ وري هيٺ جيڪي سي قبرون لڳايو ويٺا آهيون ته انهي کي چونداسين ته الله کان ڪم ڪرائيندو الله چئي ٿو ولم يڪن له ولي من الذل الله وٽ ڪنهن جي به الله کي ضرورت ناهي جو رڳو الله ڪمزور آ، وڪبره تڪبيرا، الله وڏو آ، اڪبر آ، اڪيلو آ، تنهن جي ڪر توهان چئو الحمدلله، الحمدلله ته الله سائين اسان کي هن وڏي جهنجهٽ کان بچائي جو وتئون ماڻهن جي پويان ڊڪندا، وتئون مئلن جي پويان ڊڪندا، وري وتئون تنهنجي پٽ جي پويان ڊڪندا، وري تنهنجي ڌيئن جي پويان ڊڪندا، تو معاف ڪري ڇڏيو آ، ان جهنجهٽ کان اسان کي بچائي ڇڏيو اٿئي، تڏهن ٿو چئي هاڻي چئو چئو وقل الحمد لله ته الله سائين thank you very much الله سائين جو اسان جو منهن صرف تو ڏي آ اسان ڪنهن ٻئي جهنجهٽ کان سڄو بچيل آهيون وري الله سائين فرمائي ٿو ٻيو جيڪو مون توهان کي صحيح ٻي شيء ڏني آهي جنهن کي توهان کي مون کي مڃڻو پوندو الحمد لله الذي انزل علي عبده الڪتاب چئي ٿو پهرين ته الله جو حمد ڪيو جو توهان کي پاس ٿيڻ جي لاء مان ڪورس جو ڪتاب ڏنو آهي هي هي ڪورس جو ڪتاب آهي هن مان پيپر ٿو ٿئي، چار پيپر، ايمان جو پيپر، عمل صالح جو پيپر ۽ ظلم جي خلاف نظام ٺهرائڻ جو نمونو هن ۾ مليل آهي ۽ جيڪڏهن ان نظام کي ظلم کي ختم ڪرڻ لاء ڪوشش ڪرڻ تي جيڪڏهن تڪليف اچي ٿي ته ان تي بهادري حاصل ڪرڻ جو پيپر، اهي چار پيپر ڪمپلسري هن. والعصر ان الانسان لفي خسر بيشڪ قسم آ هن هلندڙ زماني انسان خساري مان الا الذين سواء جيڪي هن چئن پيپرن ۾ پاس ٿيندا الا الذين آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر اهي آهن چارئي پيپر ته چئي ٿو ته مان توهان کان ائين ئي هن دنيا ۾ نه موڪليو آ جو هاڻي مان توهان کي ڪورس به نه ڏيان ۽ توهان کان امتحان وٺان ان چئني پيپرن ۾ چئين نه چئو الحمد لله الذي انزل علي عبده الڪتاب جو پنهنجي ٻانهي تي هي ڪورس جو ڪتاب نازل ڪيائين جنهن اسان تائين پهچايو آهي زير زبر سودو ليڪن چئي ٿو هڪڙي ڳالهه ياد رکو ولم يجعل له عوجا معنيٰ هي جيڪو ڪورس جو ڪتاب آهي انهي ۾ جيڪي لفظ آهن انهن لفظن جي ڪا به اندروني معنيٰ ڪانهي جي اندروني معنيٰ هجي ته مري وڃون اسان اسان تائين ته هي لفظ پهتا آهن نه هاڻي انهي کي پڙهي وري اسان کي ٻيو اچي چوندو نه بابا تون هي معنيٰ جيڪو ٿو ڪرين نه ان جي اندروني معنيٰ ٻي آ اڙي بابا ناهي الله تعاليٰ انهن کي سزا ڏيندو جيڪي هن قرآن جي اندروني معنائون ۽ تفسيرون ڪن ٿا ته هن جو مطلب هي آهي ڪو ڪونهي مان وچان کوليو آهي نه مثال طور هوء جيڪا پنهنجو جيڪو آهي سو هڪڙي راڻي هئي جنهن کي سليمان عليه السلام ان جي باري ۾ ان کي خبر پئي ڪنهن پکي اچي ڏسيس چيائين ته ان وڏو وڏو هڪڙو عرش اٿس کڻي چيس جڏهن ان جو عرش کڻي آيا ته جڏهن ان جو کڻي آيا ته پوء ڇا چوڻ لڳو قال نڪروها لها عرشا ننظر تهتدي ام تڪون من الذين لا ته حضرت سليمان چيو ته ان کي ٿورو رنگ بنگ ڦيرائي ڇڏيوس ته ڏسان سڃاڻي ٿي يا نٿي سڃاڻي هاڻي اها ئي معنيٰ آهي نه هاڻي جي اندروني معنيٰ ڪندا ته نه هن جي دل ڦيرائي ڇڏيو، هن جي شڪل مٽائي ڇڏيو، مائيء جي شڪل مٽايو، پاڻ لڪي وڃو، پاڻ ۽ گهڻو گند ڪري سگهندا، لفظي معنيٰ اها ئي آهي ۽ پنهنجو جيڪو آهي سو ته معنيٰ اها ئي آهي، اندر جي ڪا معنيٰ ڪانهي، چئي ٿو ولم يجعل له عوجا، عوج معنيٰ ٻيڻ هوندي آهي، معنيٰ قرآن جي ٻيڻ آهي ئي ڪانه، تنهن جي ڪري مان چوندو آهيان ته انسان کي تفسير پڙهڻ جي ضرورت ناهي. تفسيرون عالمن جي لاء آهن، پاڻ وڃي پڙهن، پنهنجون لکيون اٿن پاڻ پڙهن، اسان جو واسطو اسان جي الله تعاليٰ هن قرآن جي ظاهري لفظي معنيٰ ۾ سڄي انفارميشن ڏئي سگهي آهي، انهيء تي هلنداسين جنت ۾ وڃي سگهون ٿا. باقي هاڻي عالم آهن انهن جا درجا اوچا آهن جيئن وڻين تيئن پاڻ ڪن، اسان عالم نه آهيون اسان ته رڳو چئون ٿا الله اسان سان راضي ٿئي جنت ڏي ننڍڙي ڏي وڏي ڏي جيڪا ڏي پر انهن ۾ ڦڏا آهن. تفسيرن ۾ وڏيون مسئلا آهن. ڪنهن ڪهڙي تفسير لکي آهي، بريلوين هٿ جون ڳالهيون ان ۾ ٺوڪيون آهن، ديوبندين ٻيون وري شيعن ٻيون لکيون آهن، اسان ان ۾ وڃون ئي نه. اسان آهي قرآن جي لفظي معنيٰ جيڪا سا اسان ان تي ڪيون ۽ ان ۾ ڪا به اندروني معنيٰ ڪانهي ڪا. تنهن جي ڪري اسان کي کپي ته الله پاڪ جي پنهنجو الله چئي ٿو ته قل الحمد لله چئو الله جي تعريف آ وسلام علي عباد الذي اصطفيٰ ۽ سلامتي آ انهن تي جنهن کي الله سائين چونڊيو آ. الله خير عما يشرڪون ڇا پوء اهڙو الله بهتر آ يا جيڪو شرڪ ڪري مورتيون لڳائي ويٺا آهن بزرگن جون ته اهي جيڪي سي ان ۾ خير ڪونهي ڪو ۽ انهي کان پوء اسان جڏهن جنت ۾ وينداسين ته الله تعالي فرمائي ٿو ته اتي وڃي جڏهن جنت ۾ توهان اندر ويندؤ نه پوء ڇا ڪندؤ توهان خوش ٿيندؤ ڇا چوندؤ قالو الحمد لله هاڻي جنت ۾ وڃي پوء ڏسي مال ڏسي ۽ شيون ڏسي چوندا الله سين الحمد لله الذي صدقنا وعده جو الله جيڪي هن يعني وعدا ڪيا سڀ سچا نڪتا واورثنا الارض ۽ اسان کي وڏي جنت ڏني اٿئي نتبوء من الجنت حيث نشاء ايڏي وڏي جنت ۾ جتي وڻي رهون ايڏا محل هڪ ڪڏهن هتي سمهون ڪڏهن هتي سمهون فنعم اجر العاملين اسان عمل ڪرڻ وارن لاء ڇا هن اجر ڏنو آهي ۽ ۽ مان الله تعاليٰ کان چوان ٿو ته ڳالهه ختم ڪيون ٿا ته الله الحمد لله حبًا الله سان حب ڪري حمد ڪجي الحمد لله شڪرًا الحمد لله يومًا و شهرًا و عمرًا ۽ اسان الله جي تعريف ڪيون ٿا روزانو مهينن ۾ عمر ڀر الحمد لله في سراء خوشيء ۾ به الله جي تعريف آ و ضراء ڏک ۾ به الله جي تعريف آ الحمد لله دائمًا و ابدًا هر وقت الله جي اسان تعريف ڪيون ۽ هميشه لاء تعريف ڪيون. سبحان ربک رب العزت عما يصفون وسلام علي المرسلين والحمد لله رب العالمين. ڪرايو.